میں خاص طور تے اپݨی کلچر پروموشن سوسائٹی دے پریزیڈنٹ اپݨی پوری ٹیم دے نال زین سئیں تشریف گھن آئن، میں انہاں کوں جی آیاں کوں آہداں۔ اور اتھاں وسیب اسٹوڈنٹ دے زاہد قیصرانی سئیں اور انہاں دی پوری ٹیم اتھاں موجود ہن، اساں انہیں کوں جی آیاں کوں آہدے ہیں۔ جنرل سیکرٹری انہاں دے او اتھاں موجود ہن پئے، سعد حمید لنڈ سئیں، انہاں کوں جی آیاں کوں آہدے ہیں۔ اور ساݙے کول بہاول پور بڑی زرخیز مٹی ہے، بڑا زرخیز خطہ ہے ادب دے حوالے نال، شاعری اور موسیقی دے حوالے دے نال۔ میں بلا تاخیر ہک بہت خوبصورت شخصیت، بہت خوبصورت شاعر کوں دعوت ݙیساں، لیکن اوندے کنے پہلے انہاں دیاں میں صرف ݙو لائنز پڑھساں کہ او محراب والے توں اٹھی تے بہاول پور آئے، تے جتھاں وی او ڳئن، انہاں نے اپݨی دنیا، اپݨا جہان آپ آباد کیتے، کلھے ٹرین اور کلھے ہی انہاں نے اپݨی سنڄاݨ بݨائی ہے۔ انہاں دی ݙو لائنز ہن کہ چندر ہئیں تاں چاندݨی دا ستاریں کوں حال ݙے۔ چندر ہئیں تاں چاندݨی دا ستاریں کوں حال ݙے۔ سجھ ہئیں تاں سوجھلے دا اندھاریں کوں حال ݙے۔ اور راہ ہئیں تاں ساݙے پیریں توں چھالیں دا حال پچھ۔ راہ ہئیں تاں ساݙے پیریں توں چھالیں دا حال پچھ۔ پندھ ہئیں تاں منزلیں دا ݙکھالیں کوں حال ݙے۔ اور سک ہئیں تاں ساکوں یار دیاں ڳلیاں پھرا تے آ۔ سک ہئیں تاں ساکوں یار دیاں ڳلیاں پھرا تے آ۔ رت ہئیں تاں زندگی دا بہاریں کوں حال ݙے۔ استقبال کریسو ٻہوں خوبصورت شاعر سئیں غیور بخاری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ایں سال سیالے وچ تیݙی وت مونجھ سیاݨی تھی ڳئی ہے۔ ایں سال سیالے وچ تیݙی وت مونجھ سیاݨی تھی ڳئی ہے۔ تیݙے ناں آوݨ دا سئیں سݨ کے اے پگھرو پاݨی تھی ڳئی ہے۔ ایں سال سیالے وچ تیݙی وت مونجھ سیاݨی تھی ڳئی ہے۔ تیݙے ناں آوݨ دا سئیں سݨ کے اے پگھرو پاݨی تھی ڳئی ہے۔ ایں بے چینی دے عالم وچ کل شام جو گزریاں شہر کنوں، میکوں پالے آ احساس ݙیوائے تیݙی شال پراݨی تھی ڳئی ہے۔ میکوں پالے آ احساس ݙیوائے تیݙی شال پراݨی تھی ڳئی ہے کہ میں ولا موسم دی سردی ویڑھ تے رلدا وداں۔ میں ولا موسم دی سردی ویڑھ تے رلدا وداں۔ بے وفا توں پیار دے پہلے حوالے یاد کر۔ شال وچ کیویں لکا گھندا ہاویں غیور کوں یاد کر وے سانولا، گزریے سیالے یاد کر۔ شال وچ کیویں لکا گھندا ہاویں غیور کوں یاد کر وے سانولا، گزریے سیالے یاد کر۔ کہ نکھڑدیں بخش ڳئیں جیڑھی نشانی روڳ بݨ ڳئی ہے۔ نکھڑدیں بخش ڳئیں جیڑھی نشانی روڳ بݨ ڳئی ہے۔ محبت ہک کہانی ہئی روحانی روڳ بݨ ڳئی ہے۔ نکھڑدیں بخش ڳئیں جیڑھی نشانی روڳ بݨ ڳئی ہے۔ محبت ہک کہانی ہئی روحانی روڳ بݨ ڳئی ہے۔ میݙے سر وچ چٹی چاندی کوں کل او ݙیکھ تے کھل پئے۔ میݙے سر وچ چٹی چاندی کوں کل او ݙیکھ تے کھل پئے۔ میکوں آکھیس تیݙے کیتے جوانی روڳ بݨ ڳئی ہے۔ میکوں آکھیس تیݙے کیتے جوانی روڳ بݨ ڳئی ہے۔ کہ محبت ہے اچ آلے میلے دا منظر۔ محبت ہے اچ آلے میلے دا منظر۔ محبت تاں میلہ چنݨ پیر دا ہے۔ محبت ہے اچ آلے میلے منظر۔ محبت تاں میلہ چنݨ پیر دا ہے، محبت ہے برقعے شہید آلی چولی۔ جتھاں حسن سنگت دی تصویر دا ہے، محبت ہے وسوں دی سوہݨی وساخی، جیندا حال مکدی ہوئی جاگیر دا ہے۔ محبت ہے طارق دے ݙوہڑے دا مصرع تے دیوان پرسوز دلگیر دا ہے۔ محبت ہے طارق دے ݙوہڑے دا مصرع تے دیوان پرسوز دلگیر دا ہے۔ بھاویں ساری دنیا دیاں چا او کتاباں، محبت یکے سکھ دے ساوݨ کوں آہدن۔ محبت ہے خواجے فریدݨ دی کافی، محبت سرائیکیں دے ڳاوݨ کوں آہدن۔ بھاویں ساری دنیا دے چا او کتاباں، محبت یکے سکھ دے ساوݨ کوں آہدن۔ محبت ہے خواجے فریدݨ دی کافی، محبت سرائیکیں دے ڳاوݨ کوں آہدن۔ محبت ہے شدت پسندی دی قاتل، محبت امن تے حیاتی دا ناں ہے۔ محبت ہے شدت پسندی دی قاتل، محبت امن تے حیاتی دا ناں ہے۔ محبت فلک تے ستاریں دے وانگوں کھنڈی ہوئی زمانے دی ہک کہکشاں ہے۔ محبت ہے مستی دا ہک سوہݨا عالم، جیندی سک اتے زندگی مہرباں ہے۔ خدا دی خدائی دے وچ ݙیکھ سڳدو، محبت دا انج آپݨا ہک جہاں ہے۔ محبت زلیخا دی ہے زندگانی، جیندے دا تے سوہݨا مصر لڳدے رہندن۔ محبت دے سجدے کوئی سکھݨے نہیں ہوندے، محبت دے سجدے تے سر لڳدے رہندن۔ محبت زلیخا دی ہے زندگانی، جیندے دا تے سوہݨا مصر لڳدے رہندن۔ محبت دے سجدے کوئی سکھݨے نہیں ہوندے، محبت دے سجدے تے سر لڳدے رہندن۔ کہ محبت ہے چڑھدی جوانی دا جوبن، محبت ہے چڑھدی جوانی دا جوبن، جیندے حسن تے ناز نیناں کریندن۔ انتہائی توجہ۔ محبت ہے چڑھدی جوانی دا جوبن، جیندے حسن تے ناز نیناں کریندن۔ محبت ہے تسکین تسڑے دلاں دی، جیندا فاش ہر راز نیناں کریندن۔ محبت ہے تسکین تسڑے دلاں دی، جیندا فاش ہر راز نیناں کریندن۔ محبت ہے خوابیں دی ہک ایجھی دنیا، جیکوں اپݨا ہمراز نیناں کریندن۔ محبت ہے رخسار تے کالا تل وی، جیندے حسن تے واز نیناں کریندن۔ محبت ہے رخسار تے کالا تل وی، جیندے حسن تے واز نیناں کریندن۔ اصغر بھائی، تہاݙے واسطے کہ محبت ہے ساݙی حیاتی دا پورھیا، محبت ہے ساݙی حیاتی دا پورھیا، محبت تاں سوہݨیا نگاہیں دا ناں ہے۔ اساں جتھ ٻلپݨ دے ݙینہہ گزارے، محبت انہاں کچیاں جاہیں دا ناں۔ محبت ہے چڑھدی جوانی دا جوبن، جیندے حسن تے ناز نیناں کریندن۔ محبت ہے تسکین تسڑے دلاں دی، جیندا فاش ہر راز نیناں کریندن۔ محبت ہے خوابیں دی ہک ایجھی دنیا، جیکوں اپݨا ہمراز نیناں کریندن۔ محبت ہے رخسار تے کالا تل وی، جیندے حسن تے واز نیناں کریندن۔ محبت ہے ساݙی حیاتی دا پورھیا، محبت تاں سوہݨیا نگاہیں دا ناں ہے۔ اساں جتھ ٻلپݨ دے ݙینہہ گزارے، محبت انہاں کچیاں جاہیں دا ناں ہے۔ محبت ہے بھردے ݙراور دی مٹی، محبت ہے بھردے ݙراور دی مٹی، محبت تاں ریت اچ ستاریں دی کھیݙ ہے۔ محبت ہے بھردے ݙراور دی مٹی، محبت تاں ریت اچ ستاریں دی کھیݙ ہے۔ محبت ہے دلوش دی چپ دا نظارہ، محبت تاں بگڑوں دے دھارے دی کھیݙ ہے۔ محبت ہے دلوش دی چپ دا نظارہ، محبت تاں بگڑوں دے دھارے دی کھیݙ ہے۔ محبت ہے ڄالیں دے پھل وانگ سوہݨی، محبت تاں ٻلدے انگاریں دی کھیݙ ہے۔ محبت ہے گوپے تے لہندی نماشاں، محبت تاں روہی دے یاریں دی کھیݙ ہے۔ محبت ہے گوپے تے لہندی نماشاں، محبت تاں روہی دے یاریں دی کھیݙ ہے۔ رفعت سئیں، مخلص سئیں، ممتاز خان سئیں، انتہائی توجہ کہ محبت ہے گوپے تے لہندی نماشاں۔ محبت تاں روہی دے یاریں دی کھیݙ اے، محبت ہے کھمبیاں دے رنگ وانگ چٹڑی۔ محبت ہے کھمبیاں دے رنگ وانگ چٹڑی، محبت کرینہہ دی کٹھالی کوں آہدن۔ محبت ہے روہی دے متھڑے دا ڳاہݨا، محبت تاں جوڳی دی والی کوں۔ محبت ہے روہی دے متھڑے دا ڳاہݨا، محبت تاں جوڳی دی والی کوں آہدن۔ محبت ہے غیور روہی دی رونق۔ محبت ہے غیور روہی دی رونق، محبت ہی روہی دے ساوݨ دا ناں ہے۔ اے مسدس میں اپݨے سوہݨے سنگتی سڄݨ یار اطہر لشاری واسطے آکھیا ہم۔ ایندی جھمر کوں ݙیکھ ݙیکھ کے میں لکھے، انتہائی توجہ، کہ محبت ہے غیور روہی دی رونق، محبت ہی روہی دے ساوݨ دا ناں ہے۔ محبت ہے ٹوبھے تے وسدی حیاتی، محبت تاں جھوکاں وساوݨ دا ناں ہے۔ محبت پندھیڑو دے پندھ وانگ سچڑی، محبت پندھیڑو دے پندھ وانگ سچڑی، محبت ہی پندھ کوں سہاوݨ دا ناں ہے۔ محبت ہے اڄ دا سرائیکی اے میلہ، محبت تاں یاریں دے آوݨ دا ناں ہے۔ محبت ہے اڄ دا سرائیکی اے میلہ، محبت تاں یاریں دے آوݨ دا ناں ہے۔ محبت امن دی علامت ہے تہوں تاں، محبت امن دی علامت ہے تہوں تاں، اساں جھئیں فقیریں دے شعر اچ ودی ہے۔ محبت تاں اڄ وی سرائیکیں دے کٹھ اچ، توں آ ݙیکھ جھمراں دے پھیر اچ ودی۔ محبت تاں اڄ وی سرائیکیں دے کٹھ اچ، توں اڄ آ ݙیکھ جھمراں دے پھیر اچ ودی ہے۔ آخری نظم روہی، انتہائی توجہ چاہنداں کہ ساکوں روہی دی ریت دے ذرے، ساکوں روہی دی ریت دے ذرے سونے چاندی توں ودھ نظردے ہن۔ ساکوں روہی دی ریت دے ذرے سونے چاندی توں ودھ نظردے ہن۔ ساکوں دنیا دے کل حسین منظر ایندے مٹھڑے دا ادھ نظردے ہن۔ انتہائی توجہ کہ ساکوں روہی دی ریت دے ذرے سونے چاندی توں ودھ نظردے ہن۔ ساکوں دنیا دے کل حسین منظر ایندے مٹھڑے دا ادھ نظردے ہن۔ ایندے ٹوبھیں دے گدلے پاݨی توں، ولا سݨو، ایندے ٹوبھیں دے گدلے پاݨی توں روز منہ دھو کے سجھ نکلدا ہے۔ ایندے ٹوبھے دے گدلے پاݨی توں روز منہ دھو کے سجھ نکلدا ہے۔ ایندیاں ڄالیں توں پیلھوں چݨدے ہوئیں سجھ پوادھوں پچادھ ولدا ہے۔ ایندیاں ڄالیں توں پیلھوں چݨدے ہوئیں سجھ پوادھوں پچادھ ولدا ہے۔ ایندے گوپیں دے وچ روہیلیں دی، ایندے گوپیں دے وچ روہیلیں دی زندگانی تمام ݙسدی ہے۔ سئیں ہمایوں دی پینٹنگ وانگوں ساکوں روہی دی شام ݙسدی ہے۔ سئیں ہمایوں دی پینٹنگ وانگوں ساکوں روہی دی شام ݙسدی ہے۔ ایندیاں کنڈیاں دا حسن وکھرا ہے۔ ایندے کنڈیاں دا حسن وکھرا ہے۔ ایندیاں ٻوئیاں دے پھل نرالے ہن۔ ایندیاں ڄالیں دے چھاں تے ٻیٹھے ہوئے، ایندیاں ڄالیں دی چھاں تے ٻیٹھے ہوئے لوک حالی وی بختاں والے ہن۔ ایندیاں ڄالیں دی چھاں تے ٻیٹھے ہوئے لوک حالی وی بختاں والے ہن۔ ساݙی روہی دے جتلے ذرے ہن، اتلے پکھ ہن ایندی وݙائی دے، اتلے وصف ہن ایندی حیاتی دے، اتلے ݙکھ ہن ایندی جدائی دے۔ ساݙی دھرتی دا بھاڳ وند پترا، ساݙی دھرتی دا بھاڳ وند پترا، حال پچھ نہ ایندی اسیری دے۔ ایندے سینے تے پھاڑ ݙسدے ہن ساکوں غیریں دی قبضہ گیری دے۔ مخلص سئیں کہ ساݙی دھرتی دے بھاڳ وند پترا، ساݙی دھرتی دا بھاڳ وند پترا، حال پچھ نہ ایندی اسیری دے، ایندے سینے تے پھاڑ ݙسدے ہن ساکوں غیراں دی قبضہ گیری دے۔ ایجھی اݨ مل حسین روہی کوں کھوٹے سکیں دے مل تے ویچا ڳئے۔ ایجھی اݨ مل حسین روہی کوں کھوٹے سکیں دے مل تے ویچا ڳئے۔ کر تے بے دخل ہر مقامی کوں ساݙی دھرتی کوں کھل تے ویچا ڳئے۔